Surah wae ketrep. Di love me. Wesule. Ah. Udinna. I love you. Wae ko dinna. Uswa. Because I love you. Why do you love me? I love you because the love that you give to me, I've never received that kind of love before. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل توعان ونكسر حتى عشر الجوكستي الجوكستا تجتمع وعلى إله إمرنا العفاد العباد الصبر هذه السيومة الصواريخ أو من قلب يودنا هاي برعد سمرية الخبر واقع يقبلني من هو خدان شدان شون إنما الله كبر يا حتى عشرة صار دواد برامج كان سيشن كنا يو الله باركتي يلو ما قشيو هذا هني سنتا نبى الله يحيا ورمي يابتي مرقسوا ها magasiir moqosa suu may suu ma la yaab arkayba ma la ba yaab arkayba way gabadh Soomaaliyeed oo talanga talango noo talanga loo jiray ya oo midabkii masciideed ka leh laakiin waahid aanu kala garan way ma jamaican ba magini busow ba magini kura kariba ma mali ba ma burkina faso ma tanzaniyan ba wad afayno hadu doora kenyaati yahay ilaa sidii wuxuu yiri in laga baxay waxa lagu garan waayay sida Cabdullaah Xasan yam yam iyo qadaad weyn baa laga taglay warhaatan yam yam tii qadaad weyn waxa loo jiray dadku inta badan waxaan maraya dhayrta yam yam tii qadaad weyn dadku bay ka maqlaan yam yam to waxa loo jiray qoladan gafurcuus taabartay Kenya iyo Tanzania iyo garasa ingiriisku gumaysan jiray ayaa sayidku yam yam u bixiyay qadaad weyn tan waxa loo jiray niman singa oo hindiyo duug weyn hirta oo hindiyada laga keen jiray oo urta kamil court loo jiray saar jiray ayaa sidoo kale qadaad weyn u bixiyay marka ingiriis iyo talyaani ma naxax ka garaacay uu leeyahay sayid Cabdullaah Xasan inaan de laga baxay oo aan sidaydii hore ahayn waxaan lagu garan waayay bii yam yam iyo qadaad weyn baa laga taglay oo inaan rogmanay waxa lagu garan waayay dalkii iyo dumarkii baa la weerarayaa dalkii iyo dumarkii cadaawaha laga hortaagnaa intii cadaawaha laga hortaagnaa ba maanta cadawgu weerarayaa bal gabadha ina daawada iyo ninkaas say ugu suuroonaysa ma qiimaheedu garanayaa yaa ma arweeladu celin karaa ma suuraheedu fahmi karaa ma qiimaheedu garan karaa wuxuu leeyahay do you love me ugu suu we didna I love you way godna because we love you maraha waa ku jecelahay sababtoo ah ay jecel waa give and take waa business nagunaa anagoo leh abka luqunta laafiyaha halkay timuhu gaadheen goorasa kun naqa shakeydaysa umaantaba badhaacadaysaa naa ma ewa kuu heesaya iban qaalaha kaa qaadiyana qoran bal inan dhegeysta Why do you love me? I love you because the love that you give to me, I've never received that kind of love before. I've never received that kind of love even from my own family. So the love that you gave me was something totally new to me. So that is why I love you. Why do you love me? Because you love me. Waa ku jecelahay sababtoo ah adiga ay jecel u xasuusaa jacayl kulaha aniga aabaha iyo waa iyo reerkay oo dhan aan isiin ilma fuufu jacayl aan isiin baa isiin bulay marka sa sura bani gaas mu jara raha maanta wiil yar qalla faa oo shidaa ma shamela ya oo beesha jara weynaa mu maanta noqdo يا أنيقا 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 ديقا أح أنيقا أديقا ولا شيء أنيقا أديقا أباي أدان كؤشارتي أديقا أنيقا أدو حتى أو غاضان سألت تقول لدي لدي إلي جرر واج جرر يا وما أنت وبرع لي يا ورس حتى كواج حتى جرر يجلع للصوبالية بهدو سيدا ورع ليو يا haddu li Soomaaliya sida ugu raxleeyo ya caani tawaytir leed warkii ma qab xaqsiya yes tusaysa ya naxariistaas ugu ma jirin hadda waa in qiimaheeda iyo sharafteeda iyo qabkeeda iyo hanaankeeda iyo arweelada iyo suuraheeda garanay
بل واحد نادوا وطن إنا يرد على سنة تايمان اللي عطينا إياه قبل الصوماليين أو الصوماليين جوستي أو إسكوسين أو إسكوك العسيين عيدا يا أفلج هذا ده قبل ده كده عيسى نكهة قفور عروس طاية وحوي تمايكان كانوا على لي أنا فكر سوقي للمسلم هذوي هو أسكيا أو كان ترى كان مقال بقى من يهودي بقى كان ترى كا إيش بيلوين كا يوم قرا سايي تبوين كا توجا جين كا وبيك فردي بيرتي سفرنا يا إيرلندرها عافمات كي خبا إيجي وانفوفو عنا إلى قال يسيو مسلم تسيو قرا سايي نخل نخيس الله صباح يسبول قيسا قال إنك هور الدبرية بيرتي سحقافنا يا عاو هذو قبل قرصدو قبل تلاع تلاع هذو قرصدو تذكر إنت شفك أنا هذا 4.5 كحارات الله قوشي على الله رجعنا نقوم بقبل دين هيك حيستي بخس أيضا لما لما يتوان شر بمالتي عايسة أو كو عايسة جس ويجي أبورتيس كونا حكو سقريان على بوردر يوم إلى هيك بقى على فيسبوك يوم قبل مسلم يوم المسلمة إنه مسلم يهيم حاب تعوق تاعي من كو سقريان قفا بيش نسوي بوردر يوم بس تاني جيت شباب مرك كشيلون هاي تن إلا جيت شباب مرك وطن وهذا الصومالي أو شرف له أو قرب بدن أو هناك اللي يبغى شخص حلا يا بيش عيد الله سبحانه وتعالى نقص سهرة مية أنا واسه سهرة تبع بعد ما قص سهرة نيزوراتو نو أنا أيقو مشغول زايوة قولن وحلو صغر ناكتن شريرته ويلك وين نقص حرتي بالنايها الصومالية ذي أفريقيا كي تمايكان كتبوا أرضية يا السودان تطبع على رية وحلا ولا سحرين يا ذركتي بالقارب أبو الدود يا رجل ضمر وحلي علف بيشوقي علف وحينك الصومالية كوي ذي بينك هكيش حاجة وحش وبتاعي هيبة وحن كوتش على صوت هذه يتشعل أنا هو بيزنس بمشي كصعدة هست يروجية قاعد ستم حي هست بجد يروجية قاعد أنا وقال هست بيزنس ما كان سيدا أي شو أنا من أساس الكويري ما كان لوج عقارب هاي أنا من كافيه أنا ما كان ديسو دواتو دبت هذا فولة يا وقف عن تكوي سي عن كسي نيكان أفريقيا كا تمكان كا بلي وحن كوتش على صوت هذه يتشعل وارو وعه الأنس يخمه يجري نظيفة يقفز ديار ريسة عشان ميسك سارة يلحق على ولي يعلن يمغمض يأتكع يأرمي برشدة يتنمش حنمش حد يوحين لحالك أول عين ليش خيال يلبه لك إذا وين بيجتني من أفريقيا أنا ويسوع كلا وفوفو يبغى يستيو وعوه نربلان على فرح وبلا دين هذا يدونه وندق الحين أو عطفي عصيرين أو الأدقونين أو حوي ولا نرجع ما نناق صومالي هاي وأني تنا الدنيا قلي تنا الدنيا وقلي يا هسا كور رديسا سا تمدل سا كور رديسا راح راح كلاو قاعدة وكلاو بارشة شربات كلاو خبصة شعر كده كده هل كبقى أرنيه سرير جوجل الدنيا خم خم أونسي قبل شعنة مش عقوب مرجعوس ولا تسنى يطلعوا محور عيد الجنة على سشين بل أفريقيا أنت أهلي شبيكان يا يجيل بيساو أنت أهلي يا مو أرى الله أكله بحاجة لكسويزي مركز سامي حيد أقول وعيد حيريني وصدق أقول وسيدي أقول وحيد أقول يضم بي أقنع بس يا I don't want your family ودينا أسوة ويقدنا هاي صامر بولي أدي أنك ربعان يا ولد مسكين تا عوي قروح تبطن الصوماليات أسطورن يا المسلمة دعاء يا بحلي شرير بعطى شرير شو اللي كمان جالس حرته مركب حين دويدين يا صوماليين كما يكان يا شرير محيكوا كلا دويه محيكوا كلا في عنادين كيس حق ولا هاي اللي شرفه كيس مكلا ساي حق ولا جبري مويلك شرير كاي شوي لا تشوقي تشبوينك تشوقي بيرتس حاجة فنية إلا أن يراها يدلك دي لصور أنا مرقوه ترتر كان لقي إنه وحوي الشيكاك عند كوريديا أي حق كوله بس الشمايكان كا ماذا حق يلوها فرطي أي حشيشة دياها كعبة أي حق كوله
عنصريه الصومال قاسم ريس ان قبلنا انا اللي هذا شرير بات هو شرير بات قبل شرير هي قبلنا انا لغا سحرت كي جبك قال لي علف بيرسوك يا علف انا صومالي وحي كويدي بينك الكاش يلا يا بري اسكو ما هشار ميدو كو هاغا ميدو كو هبلو ميدو كو هاغا ميدو كو هبلو نار بس دوري يا عشوري ما زعمو انا دين تدار العشور كو هاي دقلك يا عشور كو هاي جريتانك يا عشور كو هاي صومالي ميد عشور كو هاي ناغا صومالا هنا ناغو ما قال بلا ديغي دال دلك يا هنا دال ما قال دد كور دد كان كلا سمن هيدا دد عالم هجوغا يودا ما انت حويه وحوق كو هاي فلسطين دلك اسلام كاو ورت هدا وديش دلك اسرائيل باليا دا قوري دينتي لا رفع دد انا اوفع معايدي دبر هاون المسلم وصومالي ولا يجلس كاف الجوا بور إن رودت خلنا نوفع عن دينتنا ودين تسلم دين كلمة جتو إن الدين عند الله إسلام إلهي بقران تسقوي عنصرية ده أو حال قاين بيجي بس ترى الوين يا حال يا بور جس بور نردك بحين نايرة لجلي لا صوبنا حلاه نانت كل الباع عويد أفريكان يجيني بساوي مالي يوم بركينا فاس هاد قاله كان ورال خايا كلنا شان وحكا أورن كربري midaa nabri wax ka oran karno jareerka soomaaliga bari wax aanu ka oran karna wariye xasan oo maaday baan oranayna maxaa leedahay kada gabadha ayar ya abuu yidaa idibisno kada gabadha dib ka oranay daari guduntay laakiin kan maxaa oranayna because I love you kaga la soo fadhiya si sheer gara barnaamijka duu soo garo waxa ay gali joogta walaaga aftaa barnaamijka barnaamijka iftiimada xaqoodkoodi le tan iyo dadku gulmadoon warsanina adinu assalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh.